अस्सलाम वालेकुम दोस्तों, कैसे हो तुसी? उम्मीद करना खैरियत नाल होवोगे। अच्छा किबला उस्ताद साहब किबला दी गुफ्तगू है, इनू गौर नाल सुनो। बहुत ही निहायत गौर तलब है, बल्कि अगर मुमकिन हो सके तेनों इहदे च कीमती गल्लां जड़ियां ने तहरीर कर लो, अपने कोल लिख लो। बड़े गुफ्तगू उस्तादा दी तरीके नाल सुननी है, बड़ी अहम है। और साडा जेड़ा चैनल है गुलाम मन अहमद रज़ा, इनू तुसी सब्सक्राइब करो। थल्ले जेड़ा निशान जा बनया रत्ते रंग दा, इनू दबाओ ताकि जेड़ा है साडा चैनल जेड़ा है ना वो वध सके, ताकि इहदे ते जेड़ा असी पैगामात लाइए वो लोगों तक बआसानी तरीके पहुँच जाए। वीडियो नू लाइक भी कर दो। ते चलो हुण वीडियो बयान शुरू करने हैं, तो गौर करो। काम शाम छड़ दो एक दफ़ा, इधर उस्ताद दे बयान गौर करो। चैनल नू सब्सक्राइब करे जी जरूर। आप अंग्रेज दा मुरीद लानती ते पीर दा मुरीद किवें बने? फकीर दा मुरीद कितों बने? ता करके अल्लामा इकबाल कहंदा है, शेख मालुर दे फरंगीरा मुरीद घर से गोया दल मकाम है बाजदीद। इकबाल कहता है जेड़े साडे अज दे पीर मशाइख ने ना, ये हैं अंग्रेज दे मुरीद। गल्लां बाजदीद बुस्तामी दियां करदे न, अंदरों मुरीद अंग्रेज दे गल्लां मकरम दा बाजदीद दियां बैठणगे, बाजदीद बुस्तामी नहीं करते। हजूर दाता अली हजवेरी सत्ता कर देता, पर ना मुराद शैताना तू की करन दे? सवाल है बाला तेनू वेने पूछे की बेटा जी एक माशाल्लाह लंदन में तालीम हासिल पीर साहब आयत की बस वो इलेक्शन में खलोते हैं, थोड़े से वोटा तो हार गए। अफसोस बड़ा लग गया यार, पता नहीं आप लानती जाल खसी बैठा है, MP बनदा, MNA बनदा, कोई जनाब जी पीर चक्कर होना है, सरदार बनदा। मैं फिर आख्या, मैं क्यों लानती हो गले जो हो गए बगैर बेईमान सूर जो बन गए, कसम खुदा दी अज दा पीर मत्थे न लगे, सूर मत्थे लगे बैठे। वो सूरो तेरे दरबार वाले ओ सन कि बादशाह उन्हां दे दर दे गुलाम बनदे सन, ते वो नहीं सन बनदे। सुभान अल्लाह सुभान अल्लाह। तू अंग्रेज दा सिपाही बन के दे आना कदर ते मैं पाई है, मेरा प्यो दे पीछे रह गया। सच्ची दस्या जानदे ने कि नहीं होए? बेशक सिपाही अंग्रेज दा बन, ओथे बादशाह गुलाम बनदे सन, वो नहीं सन बनदे। अब मैनू दोस्त मेरे अपना दोस्त की साडे पीरां दा पोतरा आया सैयद आखिर शाह, वो सन सुना रहा था कि मेरे दादाजी किबला कोल रईस गाजी आया जिन्हें सादकाबाद भोंग वाली मस्जिद पाई है, बड़ी मशहूर मस्जिद है, दुनिया नूं वेखण आउंदी, बड़ा रईस सी। वो आया साडे मुर्शिद पाक रहमतुल्लाह अलैह कोल 2-4 दिन रहा ते कहण लगा हजूर मैनू इजाजत दो, मैं जनाब की मस्जिद तामीर करना चाहता हूँ। आपकी मस्जिद सीधी सादी सुभान अल्लाह। आप फरमान लगे कि मैं खैर का पुत्र नहीं बनावनी, अल्लाह का घर। मैं जो सोनी मस्जिद बनावा फिर लोग ਇਹਦਾ मतलब है मस्जिद की सैर करावांगे, मैं अल्लाह का घर बनाना, मैं सैर का नहीं बनानी। जिवें हुण फैसल मस्जिद नहीं सारी दिहाड़ी उत्ते फोटो उतरदे गश्तियां जनाब जी किते मैं जी उत्थे मां दी अदाकारी करके पई हुंदी है, छड्डे कट के ते फोटो उतरिया लाख दी लानत। मैं क्या धी चोदो खुदा दा घर बनाया ते धी दे चुडोए जनरल ज़िया दी सैरगाह मां दी, कोई खुदा दा घर नहीं। लानत पैंदी है लानती दे पुत्रो, खुदा दा घर वो है जिथे वड़ो सूर दे बच्चे ते मैं क्या इवें वड़न दी इजाजत नहीं। ताहियतुल मस्जिद पढ़ो है कि नहीं? खुदा दे घर ताजीम तो 2 नफल पढ़ने पैंदे ने माशाअल्लाह। ये सैरगाह ही चोर बनी। आप सरकार ने फरमाया असां सी सैरगाह नहीं बनानी। बातों अर्ज की थी हजूर मेरे को तशरीफ लै चलो सादकाबाद घर मेरे, दावत मेरी कबूल हो। आपने फरमाया मैं तालिब इल्मां नूं पढ़ाना, अगर तेरे को जावांगा इन्हां दे पिछों नागा होना है, वो गुनाह मेरे सिर होना है, ते मैं किवें गुनाह करा? ना दावत कबूल की थी ना मस्जिद कबूल की।
اتنا فکر دین ہوں صاحبزادہ جڑا کڑکی لا کے بیٹھا ہوں بھی کہڑے پاسوں کوئی نواب آوے جڑا مسجد پا دے سونے ہائے ہائے میرا پیو ایویں پرانی جی ٹوٹی جی مسجد چ رہندا سی بیچارہ انہوں پتہ ہی کونی سی دین دا کام کیویں کرنا سچی دسیا جی کہ نہیں کڑکی لا کے بیٹھے نے ادھروں ویکھن گے جڑا کوئی وڈی گڈی والا آ گیا پیر آندا ہے لے اج جبریل امین آ گیا دروازے گئی مسجد بن کہ نہیں سچی دسی لانتیو میں کہنا مرادو تو شیطان اخیر اقبال سڑ کے اقبال ویکھنا میں کہ تساں سانو کی آندے جی اقبال تہاڈا کی کر گیا مہربانیاں وہ تو سنو میں کہ اقبال آندا ہے زاغوں کے تصرف میں عقابوں کے نشے میں وہ آندا ہے اینو آندے نے دنیا دی صاحبزادہ کہ میں آنا کہاں صاحبزادے وہ کی آندا ہے آندا زاغوں کے تصرف میں عقابوں کے نشے میں اگے پیو تے باز سن پتر اگوں کان ٹٹی دا تلاش مردار لبدا کتے پیا باز کیویں مردار لبے اونے تے پرواز کرنی اونچی زندہ لبے گا کیا مطلب کہ جڑا دربار والا سی او حی اللہ یموت اللہ تعالی جو ہمیشہ زندہ رہنے والا ہے اس ذات پاک دا متلاشی سی یہ مردار دا کام آگا متلاشی راغوں کے تصرف میں عقابوں کے نشے میں یاد رکھنا میری گل فقیر دنیا دار دا نہ متلاشی ہوندا نہ طالب ہوندا ہن تو مجبوری نال رکھنا پیندا دنیا دار نال کس وجہ نال بھی چلو یہ کسے پاسوں دین لے لو میرے اگر یہ غرض نہ ہوئے تو قسم خدا دی فقیر دنیا دار نال ہاتھ نہ ملاوے کتے بیٹھا رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے سیدہ خاتون جنت میں فرمایا اپنا سیدہ عائشہ پاک نو مالداراں دی فرمایا سنگت نے بیٹھی یعنی مالدار عورتاں دی سنگت مرد اٹھا نہیں سکتے مالدار عورتاں دی سنگت نہ بیٹھی نہیں تو اللہ دی نعمت نو حقیر سمجھیں گی اور باقی جدو بندہ دنیا دا بیٹھے گا اسے نفس آکھے گا یار اندے تے ویکھ کی کرا میں رب دا یار اساں تے ایویں پیچھے رہ گئے ہیں اخیر تو ناشکرا بنے گا رحمت دور ہوے گا اللہ تعالی دیو مارو مجھے سمجھ آئی کہ حضوری کچھ دن پہلے لگاؤں گی جس طرح بھی جگہ ہاں وہ تو خیر سنو سمجھانا میں تو فتوا دے جانا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم لکھا دوتے جڑا بندہ جھوٹ بولے وہ کافر میرے کو حضور آندے نے آئے نے ایتھے لا گئے نے فلان لا گئے نے جڑے جھوٹ بولن کے کفر کر دے اور اس لانتی کا جھوٹ اساں نے پہلے دن ہی دس دیتا سی اساں یا سنے میرے سامنے انہاں آکھیا جی 6.5 فٹ لمبا میں کہ کافر جی نے بنایا جڑا آکھے گا کافر او کھرا ابلیس دا کھرا شیطان دا کھرا کسے بلاں دا اونوں رسول اکرم دا پیر آکھن والے کافر ہے 6.5 فٹ لمبا کتے دے پترو تے بلاں دا پیر ہونا کہ نبی دا پیر ہے ساڈے نبی دا قد مبارک درمیان ہے تے پیر کیویں 6.5 فٹ لمبا ہو گیا عبداللہ دے پترو ایڈا چوڑا تے 6 فٹ لمبا جنہیں لوگوں برکت آ سکے پھر اخیر پتہ لگا ہے ہن کھل گئی گل 1 سال پہلوں اسے دلے نے کراچی جھوٹ بولے اور اس ویلے ساریاں پگاں نے تصدیق کی تھی پھر اوتھے اندر تو پرچہ ہویا 1 سال پہلے اس پرچے دی نقل اتنے آئی ایس چکوال دے ڈی پی او نو پھر اس پرچے دے تحت نے پرچہ کٹیا پرچہ ہو گیا
پرچا ہو گیا ہاں گرفتار ہو گیا مینو تے اس لیے مفتی طیب صاحب سرائے والے اس لیے اگے اگے سن اس کام تصدیق کرنے چ اگے سن میں جدو کھچیا میں کہ افسوس ہے یار تساں کی مفتی لوگ جو تساں تے کفر کیتی کھڑے تساں تے رسول اکرم دی توہین بےزتی کر دتی ایڈی وڈی جیڑا بندہ ویکھدا ہوے گا وہ آکھے گا ساڈے نبی پتہ نہیں کڈا وڈا ہونا کڈا لمبا قد ہونا کی ہونا جیڑا ایڈا وڈا پیر ہے ساڈے نبی دا اتنے تو مولوی صاحب آخیا جی سارے علماء چکوال والے جڑے نا اور سنت و جماعت دے انہوں نے فتویٰ جاری کیتا ہے بھی شبیہ آکھ سکتے ہو دیکھو بھائی شبیہ کیویں آکھ گل سمجھا جی وہ کہندے نے لعنتی دا پتر یہ کہندا رہا ہے کہ ایتھے بچی سی جی وہ کھڑی سی بڑی رو رہی سی حضور پاک آئے انہاں موڈے تے ہاتھ رکھیا اچھا پھر جناب آپ پھردے رہے تھے آپ نے فرمایا بچی نہ گھبرا ایتھے بڑی دنیا آئے گی جے تیرے میلاد تے کوئی نہیں ایسے ایتھے بڑے آؤں گے اس طرح تو انہاں جی ایسا اوتھے میں سونا کی پیان ہے میں کنا نال جڑی سونی گلاں نے وہ پیا کرانا وہ دلہ کی کردا رہا سن پہلا وہ آکھدا رہا حضور آئے نے اچھا پھر جس اوتھے ہویا اجلاس چکوال مولویاں اس دے اندر میرے دلی گئے نے سید مراتب علی شاہ وہ آخر چنا موجو کٹی چنگی ٹکا کے انہاں فرمایا اوے جے تے تساں اے آکھو کہ آپ اساں بنایا ہے اسی منن نوں تیار ہاں جی آکھو رسول اکرم لا گئے تے حضور سرکار دا پیر شریف نعوذ باللہ ایڈا لمبا وہ کیویں ہو سکدا ہے اس لعنتی نوں پیچھے پے گیا اوتھے چپ وٹنی پے گئی بھی کام تے خراب ہے سارے مولویاں نوں مننا پے گیا بھی یار واقعی یہ تے بڑی وڈی گستاخی ہو گئی یہ کیویں ہو سکدا ہے وہ پھر جا کے انہیں پاسا پرتیا بھی یہ کام خراب ہے ہن آکھو جی یہ شبیہ رخ بدل گئے میں آخیا جی یہ شبیہ ہے حضور نہیں آیا حضور نے پیر نہیں لایا گل سمجھا جی جی شبیہ میں کو لانتی دا پوترا مڑ شبیہ دی جو گل کرنا ہے تے ہر گھر دے اوتوں لگا کھڑا ہے وہ یار جھنڈیاں تے لگا ہے کوئی سینے تے لائی پھردا ہے کوئی کچھ کیتی پھردا ہے کوئی تیرا جو بنایا انہاں نال وی سونے نے جی شبیہ دی گل ہے تے پھر ایویں تو معجزہ کالا بنائے پھرنا حضور دا سبحان اللہ کیا بات ہے وہ ہر گھر دے اوتوں ہے پھر وہ کھچ انہیں پھر پاسا پرتیا ہے مٹی اس کنجر دے پولیس نے ثابت کیتا انہیں آخیا مٹی ہور پاسے دی سی چٹی مٹی لے آندی مٹی انہیں ہور پاسے دی دلے نے لے آندی اس دن ڈرامہ انہیں کی کیتا ہے اس دن 12 ربیع الاول شریف والے دن وہ جڑا عام جلوس کٹدے سن اتوں دے بندے انہاں دے جلوس شامل نہیں ہویا دیوبندیاں آخیا تو آج جلوس وکھرا اپنا اس جلوس سے شامل کیوں نہیں ہویا اس آخیا میں ہور بھی بتھیرے کام کر سکنا وہ کنجر نے اشارہ دیتا بھی جڑا میں کراچی پہلو کر رہا میں اتنے بھی کروں شام